باری دیگر سلام دوستان عزیز، ادامه می‌دهیم به حل کردن مسئله‌های المپیادای جمهوریوی خوانندگان صنف‌های 9 رسیدیم به مسئله کاری خطی رقم 3. مسئله کاری خطی سیوم میگوید که در آثارخانه یک آینه تونوک کج خطه یعنی اسفروی موجود است که چهارچوبه آن با زردوزی آرا داده شده است. این آینه جمع آورنده بوده، مسافه فوکوسیش 20 سانتی متر می باشد. خواننده در مسافه 30 سانتی متر از آینه ایستاده به آن نگاه میکند. یعنی مسافه فوکوسی آینه F برابر است به 20 سانتی متر. خواننده در مسافه 30 سانتی متر ایستاده نگاه میکند. سوال ا میگوید که تصویر خواننده در کدام مسافه از آینه پیدا می شود؟ F خورد پیدا می شود. تصویر چی گونه خواهد بود؟ حقیقی یا موهوم، کلان شده یا خرد شده؟ یعنی که درباره خصوصیت تصویر باید گپ زنیم. به این سوال ب می باشد. سوال و میگوید که کلان کنی خطی آینه را حساب کنید. ک را حساب کنید. که در اینجا خصوصیت تصویر بیاید اکنون چیکار میکنیم؟ اول برای آینه جمع آورنده مثل لینزای جمع آورنده فرمولای لینزای تونوک را استفاده بردن ممکن است. ما با استفاده از فرمولای لینزای تونوک این مثال را کار میکنیم و یک بار دیگر من به استفاده از آن، یعنی با استفاده تنها گیومتری آن را کار میکنم. یعنی چی؟ یعنی که ما میتوانیم با استفاده از گیومتری همون فرمولای لینزای تونوک را اثبات کنیم. ما داریم آینه جمع آورنده، این مرکزی اون فرض کردیم، اینجا باشد فوکوسش F. فرض کردیم در اینجا پردمت جایگیر است. یعنی تقریبا همین رسم کشیده ما با داده های مسئله موافقت میکند، چون که F ما در آنجا 20 سانتی متر است، D باشد 30 سانتی متر. D از مسافه از انا همین آینه تا جای جایگیری های پردمت است و نوری که به محور اساسی اپتیکی آینه یا اینکه لینز پارالل می رود و بعد از شکست با واسطه فوکوس می گذرد. یعنی که نوری که پارالل می گذرد، پارالل می افتد و با واسطه فوکوس می شکند. بعد از شکست و به سوی فوکوس می رود. انا نوری که به مرکزی آینه می افتد و به طور سیمتری می شکند. یعنی که یک نور دیگر به مرکز آینه می افتد. انا این نوری دوم باشد سیمتری میشکنه، یعنی که در اینجا چقدر کی هست سیمتری میشکنه. انا با این سو میآید. انا و در نقطه‌ای که دو نوری که ما حاضر شکستیم روان کردیم، در نقطه‌ای که هر دو این نورها یکدیگر رو میبرند، این نقطه بروش این نورها میشود تصویر. این میشود تصویر. یعنی اگر این باشد A B، این میشود A شتریخ B شتریخ تصویر. الکی ما حالا با سوال اول جواب نداده، ما میتونیم گوییم که در این حالتی که دی ما، یعنی دی مسافه از لینز تا چی است؟ تا اشیا از F از فوکوس کلان باشد، پس تصویر چپه و حقیقی حاصل می شود. تصویر حقیقی تصویری است که از نقطه بروش نورهای حقیقی حاصل می شود، نه از نقطه بروش ادامه نورها. بعضا از نقطه بروش ادامه نورها تصویر حاصل می شود که آن تصویر حقیقی نیست، تصویری موهوم است. بوری رنگ بورا وای پول نیفته. اکنون در اینجا بیاید به استفاده از فرمول لینزای تونوک، فقط با استفاده از همین رسم ما حساب میکنیم و نامعلوم رو میابیم. یکم باید F رو یابیم. در اینجا
یک چند سکونجه رو من قید میکنم. ببینید یک سکونجه ما این یک سکونجه ما баландии предмет аши 0 мегӯем баландии предметро. як секунҷаи дигар инҷо ду секунҷа дар инҷо дорем. вале азбаски оинаи куравӣ мо радиуси оинаи куравиро калон ки мегирем, пас ана ин масофаро тақрибан ба эътибор намегирем. яъне ки аз инҷо то инҷо ин худи д аст, масофа байни оина ва предмет ва ашё. яъне ки инҷоро мо ба эътибор намегирем ва мегӯем ки тақрибан инҷо ба сифр баробар аст. яъне ин хати кабуд тақрибан ба худи оина часпидааст. тақрибан дар инҷо бинед ки ду то секунҷаи бо ранги кабуд ишорашудаи монанд дорем, монандии ду секунҷа ва боз мо гуфтем ки дар инҷо вақте ки нурро ба маркази оина равон мекунем вай симметрӣ мешиканад. яъне ки дар инҷо ана ин секунҷа байна ин секунҷа ба ин секунҷа низ баробаранд. яъне ки ин секунҷаи сурх ба ин секунҷа ба ин секунҷа монанд ҳастанд, баробаранд. ҳарду инҳо ба ҳамдигар монанд ҳастанд, чунки вақте ки ин ба инаш баробар аст, пас аммо ин бошад дар навбати худ ба ин баробар аст. яъне ду секунҷаи ки мо агар дошта бошем дарун ба дарун бошанд, онҳо ҳатман секунҷаҳои монанд мешаванд, чунки нисбати тарафҳои онҳо баробар аст. секунҷаи монанд секунҷаҳоеро мегӯянд ки нисбати тарафҳояшон ба ҳамдигар баробар аст. пас аз ин секунҷаҳо истифода мебарем. менависем монандии секунҷаҳои кабудро аввал менависем, ки сурхро. ин аштрих бештрих бо аш ишора мекунем. ин баландии тасвир мешавад. масофа аз оина то тасвирро мо бо ҳарфи фи хурд ишора мекунем. масофа аз оина то предметро бошад бо ҳарфи ди хурд ки ин ба мо дода шудааст ишора мекунем. ва инҷо бошад ин, яъне мо гуфтем ки инҷоро тақрибан мегӯем ки ин хати кабудам ба оина часпидааст, вобаста ба он ки радиуси оина калон аст. дар оинаҳои куравӣ тақрибан ҳамин тавр ҳисоб мекунанд. инҷо бошад фи хурд мешавад, фокус, ки ба мо ин ҳам маълум аст. пас барои секунҷаҳои сурх менависем монандии секунҷаҳои сурх. нисбати тарафи ин секунҷаҳо, нисбати тарафҳояшон ба ҳамдигар баробар ҳастанд. яъне ки аши 0 тақсими аш баробар аст ба, яъне аши 0 тақсими аш баробар аст ба д. бинед ки дар инҷо д дорем. масофа аз оина то инҷо д тақсими ф хурд. ҳамин ду секунҷаи сурх ба ҳамдигар баробар ки ҳастанд, нисбати тарафҳояшон низ ба ҳамдигар баробар аст. яъне ки ду секунҷа ки ба ҳамдигар монанд ки ҳастанд, нисбати тарафҳояшон ба ҳамдигар баробар аст. ва барои секунҷаҳои кабуд менависем. ин ҳам албатта ин ҳамон худи аши 0 аст. менависем аши 0 тақсими боз аш. ин баробар аст ба инҷо фи хурд. инҷо бошад, бинед ҳамаи ин фи хурд буд, фи калон охи. инҷо фи калон аст. ҳамаи ин фи хурд аст. инҷо бошад мешавад фи хурд тарҳи фи калон. яъне ки ана инҷо мешавад фи хурд тарҳи фи калон. яъне ки мо аз ду ҷуфт монандии секунҷаҳоро истифода бурдем. яъне ки ин секунҷа бо ин секунҷа монанд аст, ин секунҷа бо ин секунҷа монанд аст. секунҷаҳои сурх ва кабуд. ва ҳарду ин ҷуфтҳоро мо истифода бурдем. акнун ин муодилаҳоро ҳал карда фчаро ёфта метавонем ки ҳалли ин муодилаҳо ин худаш ҳосил мекунад муодилаи 1 тақсими f ҷамъи 1 тақсими d баробари 1 тақсими f-ро. ё ин ки биёед ман инро ҳисоб мекунам. биёед ҳамин исбот мекунем ки аз инро ҳосил кардан мумкин аст. баъд аз он ҷо f хурдро меёбем. яъне ман метавонам ки дарҳол бинед аши 0 тақсими аш
در اینجا نیز h 0 تقسیم h دارم، در اینجا نیز h 0 تقسیم h. دو تا کسر داریم، یک کسر، دو تا برابری، یک برابری، دو برابری. در برابری یکم طرف چپ این برابری ها با همدیگر برابر هستند، پس طرف راست آنها نیز باید برابر باشند. یعنی که d تقسیم f برابر است با f تقسیم f طرح f. این تناسب است. با طرز x ضرب میزنه میشود که df طرح df کلان برابر f خورد f کلان. اکنون هر سه همین اعضای معادله رو تقسیم میکنم با f f d و حاصل میکنم. اگر این رو با f f d تقسیم کنم d و f هش اختصار میشود میموند یک تقسیم f کلان مینوسی این رو تقسیم کنم d و f کلان اختصار میشود یک تقسیم f خورد میموند برابری این اش رو باشد f ها میروند d خورد d میموند. و اگر ما یک تقسیم f رو یابم یک تقسیم f کلان برابر میشود با خودی همون یک تقسیم d جمعی این با اون طرف میرود یک تقسیم f. انا من خیر. اما اگر من f خود رو یافتنی باشم از اینجا میابم. اینجا دیدید f خورد دارم، در اینجا نیز f خورد دارم. این f خورد رو با f کلان با این طرف میارم، df رو با اون طرف میبرم. یعنی که این رو در اینجا ادامه میدهم. میشود df خورد طرح f خورد طرح این برابر است با df کلان. f خود رو از قوس میبریم d طرح f کلان برابر df و از اینجا اگر یابیم f خورد رو این میشود df تقسیم d طرح f. این فرمول کری ما میشود که از اینجا ما باید در اینجا قیمت های عددی رو گذاشته حساب کنیم. f خورد برابر میشود با df یعنی 30 سانتی متر ضرب 20 سانتی متر تقسیم 30 طرح 20 10 سانتی متر. در اینجا البته 30 به 10 اختصار میشوند 3 میموند 3 ضرب 20 60 سانتی متر هم میرود 1 سانتی متر میموند یعنی 60 سانتی متر. یکی از جواب‌های مسئله این 60 سانتی متر است. یکی از جواب‌های مسئله این 60 سانتی متر است. جواب دوم را که ما گرفتیم از ساختن رسم. میگوید که خصوصیت‌های تصویر یعنی که تصویر چگونه است، کلان شده یا خرد شده. از رسم معلوم است که کمی تصویر کلان شده است، اما حاضر ما می‌بینیم که تصویر کلان شده یا خرد شده را از اینجا می‌بینیم. ببینید که h 0 تقسیم h 0 این بلندی خودی پردمت هست. h باشد بلندی تصویرش. اینو برعکس میکنیم یعنی ما می‌نویسیم که h تقسیم h 0 یعنی نسبت بلندی تصویر با بلندی خودی پردمت اگر کلان یک باشد پس تصویر کلان شده است، اگر خردی یک باشد پس تصویر خرد شده است. این نسبت این رو اگر ما این رو چپک گردونیم این رو هم چپا میگردونیم میشود f تقسیم d. f تقسیم d میشود 60 سانتی متر تقسیم 20 سانتی متر. 20 بود؟ سی d ما 30 بود یعنی دو مرتبه تصویر دو مرتبه کلان شده است. اش از اش نو خورد یعنی که تصویر کلان شده است و حقیقی است و چپا است. این خصوصیت های تصویر می باشد. یعنی با سوال ب اگر جواب دهیم کلان شده چپا حقیقی. سوال و میگوید که کلانکنی خطی تصویر را یابید. کلانکنی خطی تصویر. کلانکنی خطی که برابر است با خود f تقسیم d که ما الان یافتیم در اینجا. این برابر است با 2. تمام. این سوالی وی مسئله می باشد. میگذاریم به مسئله 4. میگوید که پرچم ملی ما از 3 رنگ عبارت است: سرخ، سفید و سبز. بیایید فوتون های نوری سرخ و سبز را با هم مقایسه کنیم. فوتون های نوری سرخ و سبز. درازی موج نوری سرخ مسئله 4. درازی موج نوری سرخ لامدای سرخ برابر است با بیاید من لامدای سرخ رو با لامدا 1 اشاره میکنم چون که سرخ هم حرفی 3 دارد سبز هم، برای همین لامدا 3 نمی نویسم و لامدا 1 و لامدا 2. لامدا 1 این لامدای سرخ می باشد 700 نانومتر.
و نوری سبز باشد لامدای 2 500 نانومتر. انرژی فوتونی نوری سبز و نوری سرخ چند مرتبه؟ انرژی فوتون نوری سبز از نوری سرخ چند مرتبه زیاد است؟ انرژی فوتون نوری سبز از نوری سرخ چند مرتبه زیاد است؟ بنویسیم انرژی فوتون، البته از فرمول پلانک استفاده میبریم، ی برابر است با h نیو و ما میدونیم که نیوی ما این 3 تقسیم لامدا است. نسبت سرعت به درازی موج این میشد بس آمد. سرعت روشنایی است البته و با واسطه درازی موج سرعت نور، پس حاصل می شود که h نیوی ما 3 تقسیم لامدا یا اینکه h 3 تقسیم لامدا این انرژی فوتون است. و ببینید که این h دومی است، 3 هم دومی است، سرعت روشنایی دومی پلانک و پس انرژی روشنایی انرژی یعنی همون فوتون با درازی موجش متناسب چپه است. متناسب چپه یه متناسب است با 1 تقسیم لامدا، یعنی که چند مرتبه که درازی موج زیاد باشد همون قدر انرژی خرد است یا اینکه برعکس. و یعنی که اگر ما نویسیم که انرژی فوتون نوری سبز زیادتر است، پس نویسیم که ی 2 تقسیم ی 1 از بس که ما در اینجا متناسبی چپه داریم، ی 2 تقسیم ی 1 برابر می شود با لامدای 1 تقسیم لامدای 2. یا اینکه بیاید این رو حاصل میکنیم کم تر یا که حاصل میکنیم فرق ندارد. ی 2 ما این h 3 تقسیم لامدای 2 ی 1 ما این h 3 تقسیم لامدای 1 تقسیم که کنیم میشود ی 2 تقسیم ی 1 این برابر است با h 3 تقسیم لامدای 2 تقسیم h 3 تقسیم لامدای 1 h 3 تقسیم لامدای 2 تقسیم رو به ضرب تبدیل میدهیم و کسر دوم رو چپه لامدای 1 تقسیم h 3 h 3 ها اختصار میشن میموند لامدای 1 تقسیم لامدای 2. البته این کار تنها برای اون که شما فهمید، وگرنه همین یه متناسب است با 1 تقسیم لامدا و این رو در حال نوشتن ممکن بود. پس می نویسیم قیمت های عددی رو میگذاریم ی 2 تقسیم ی 1 برابر است به 700. شرط نیست که این رو با متر گردانیم چون که نانومتر با نانومتر اختصار می شود. 700 تقسیم 500 7 تقسیم 5 میشود 1/4 مراتبه رو اون 1/4 یعنی دقیقاً 1/4. این یکی از سوال های مسئله بود، جواب برای یک از سوال ها. اکنون سوالی به میگوید که اگر فوتونی رنگ سبز محض رنگ سبزش به سطح متال افتاد کار الکترون کار برآورد الکترون 2 الکترون ولت باشد، سرعت الکترون های کنده شده را یافتن ممکن است و در اینجا البته از ما این سرعت ها رو میابیم. یعنی سوال است که سرعت را یافتن ممکن است، اگر بله کی باشد ما باید برای بله گفتهمون تصدیقات داشته باشیم که اگر ممکن باشد پس چند است، یعنی که جوابی ما میشود بله و اینچنین رقمی آن همون بزرگی سرعت یافتهمون. یعنی میگوید که اگر که انرژی نوری رنگ سبز انرژی رنگ سبز رو میابیم، انرژی رنگ سبز ی 2 بود، این h 3 تقسیم لامدای 2 این برابر است با h ما 6.63 کالکولاتور تگیر ضرب 10 در درجهش مینوس 34 ضرب 3 ضرب 10 در درجهش 8 تقسیم لامدای 2 500 نانومتر. 500 ضرب نانو این 10 در درجهش مینوس 9 متر است. 10 درجهش مینوس 9 متر و 6.63 ضرب 3 تقسیم 500 6.63 ضرب 3 تقسیم 500 0.04 رونه 39.78 ضرب 100 که ضرب 100 398 تقریبا 398 ضرب 10 در درجهش مینوسی. بینید ما دو تا نول الکی قرض داریم مینوسی 2 داریم چون که 0.38 ما دو تا نول دیگه قرض داریم 10 درجهش مینوسی 2 حتی مینوس 34 مینوس 36
минус 36 минуси 8 плюси 8 28. 28 این минуси 9 боло меравад плюси 9 мешавад 28 плюси 9 19. آخر 19 мешавад минуси 19 зарби дар дараҷаш минуси 19 ҷоул ва кори бароварди мо 2 электрон волт дода шудааст. мо инро ба электрон волт мегардонем. мо медонем ки 1 электрон волт ин баробар аст ба 1/6 зарби 10 дар дараҷаш минуси 19 ҷоул. пас Е2-ро агар ба электрон волт гардонем, мо бояд 398-ро аллакай дараҷааш минуси 19 аст, бо ин минуси 19 меравад. 398 тақсими 1/6 248 248 электрон волт. азбас ки шарти фотоэффект чи аст? Шарти фотоэффект ин аст ки энергияи нур калони кори баровард бошад ва ҳангоми баробар будан ба кори баровард сарҳади сурх иҷро мешавад. аммо ҳозир мо ба сарҳади сурх кор надорем, мо ҳамин шарт иҷро ки шуд, пас мо мегӯем ки фотоэффект, ҳодисаи фотоэффект рух медиҳад ва мумкин аст ки суръатро ёбем, суръати электронҳоро ва онҳоро меёбем. яъне ки дар ин ҷо 2 электрон волт бошад, суръати кандашударо ёфтан мумкин аст. биёед акнун менависем формулаи Эйнштейн барои фотоэффект. формулаи Эйнштейн барои фотоэффект ин Е баробар аст ба А ҷамъи МВ квадрат тақсими 2, ё ин ки А ҷамъи энергияи кинетикӣ. Е баробар аст ба А ҷамъи энергияи кинетикӣ ва агар аз ин ҷо мо энергияи кинетикиро ёбем, К, инро мо МВ квадрат тақсими 2-ро ман бо К ишора кардам. агар К-ро ёбем мешавад Е тарҳи А. Еи мо Еи мо бо ҷоул меёбем, чунки дар ин ҷо суръатро ёфтан мо бояд бо системаи си кор кунем. 398 минуси 3/2 мешавад. 398 вақти мо 2 электрон волт кори баровард ки 2 электрон волт аст дар шарти масъала, онро ба кори баровард 2 электрон волт аст, 2 электрон волт ин мешавад 3/10 2 зарби 10 дар дараҷаш минуси 19 ҷоул. ҳамхела ана 398 тарҳи 3/10 2, яъне ки энергияи кинетикӣ ба фарқи энергияи фотон ва кори баровард. 398 минуси 0.78 0.78 зарби 10 дараҷаш минус чанд 19 ҷоул ва яъне ки энергияи кинетикии мо МВ квадрат тақсими 2 аст. аз ин ҷо агар V-ро ёбем, ин мешавад решаи 2 энергияи кинетикӣ тақсими массаи электрон. албатта массаи электрон ин 9.1 зарби 10 дар дараҷаш минуси 31 килограмм аст. 2 зарби 0.78 чанд шуд? 0.17 зарби 10 дар дараҷаш минуси 19 доштем, дар поён минуси 31. минуси 31 ба боло меравад, плюси 31 мешавад. аз 31 минуси 19-ро бигирем 11 12 10 дар дараҷаш 12 ва ай 0.17 агар вай реша гирем, пеш аз реша гирифтан диққат диҳед, дар ин ҷо мо бояд дараҷаро ҷуфт кунем ва дараҷа худаш ҷуфт аст. 0.41 зарби 10 дар дараҷаш ва ҳангоми аз реша баровардан дараҷае ки ҷуфт буд, пеш аз реша баровардан бояд ҷуфт бошад ва агар ҷуфт бошад тақсими 2 мешавад, яъне ки мешавад 6, ё ин ки 0.41 мега метр тақсими сония, ё ин ки 410 километр тақрибан 410. 0.41 баъд як чанда? 412 километр тақсими сония. ҳамин хеле ҷавобш. хай мумкин ки дар ин ҷо дар ҳисобкитоб ягон хатогӣ шуда бошад, инаш ҳеҷ боки надорад. шумо метавонед як бори дигар ҳисобкитоби моро санҷида бинед. ин буд масъалаи 4-уми олимпиадаи ҷумҳуриявии синфҳои 9-10.